ڪمپوٽر. جي سر. هيڏي مر. جي. صبح سان ٽرڪ مکين جو ماريون ويٺو آهيان، ڪو گراهڪ نه آيو آ، حالانڪه پاڙي وارو آهي نه واڙي وارو، ان کي ڪيميڪل جو مان ڊٻو ڏنو آ، چيومانس کير ۾ اهو ڪيميڪل ملاء، ماڻهن جيئن ماڻهو جيئن کير پيئندا پاڙي وارا ته بيمار ٿيندا مون ڏي ايندا، ان باوجود به ڪوئي مريض ناهي آيو، ڇا مسئلو آ؟ الائي سائين ڇا مسئلو آ، چئو ته مان ڪو مريض پڪڙي اچان. ڏسي آ ڏسي آ گراهڪ پوء هٿ ڪري آ، مسئلو ڇا آهي ڀلا؟ سائين سائين خبر اٿو اهو ملو ملوڪ آهي نه سڄو ڪم انهي خراب ڪيو اٿو. جئي. سائين سڄي محلي جا پاٺا ٻوهاري پرچيون ٺاهي سڄن کي تعويذ ڪري ڏي ٿو. هيڏا ڳوٽا پيا اٿس. هلو هلو. هل ڙي اسان باقي پوء اسپتال کي تالو هڻون. هل اچو. اڙي انهي ملا ملوڪ جو اهو اڏو آهي ڪاٿي؟ سائين هي گڊڪو وارو گهر آهي نه انهي جي پويان اٿس. سائين اسان کي ڪو اهڙو ڪو تعويذ لکي ڏيو ڪا ته روزي نٿو لڳي بي چيني آ صفا چس نٿو اچي جاڏي وڃان ٿو اتو خالي موٽي اچان ٿو صفا جسم هڪ بيماري ڇڏي ٿو ٻيو وري اچو هليو اچي ٿو ان جي ڪري ڪو سٺو ڪو تعويذ واويذ لکي ڏيو. ته نلڪو لڳل آهي نه توهان جي گهر ۾ جي جي ان نلڪي ۾ هي تعويذ وجهي ڇڏ اچھا ۽ ان کان پوء تون ڊيلي گلاس هڪڙو ان جيڪو آهي نلڪي مان پي پيو جي جي انشاء الله الله خير ڪندو چلو صحيح آهي ٺيڪ آهي نه پئسا سائين پئسا ته وساري آيو آهيان گهر ۾ پرچي ڪري هل پئسا ڏين ڪونه ٿا، درگاهه جا خرچ آهن، لنگر آ، هر شيء آ، اهو ڇا ڪجي؟ هيڏي آ پٽ هيڏي آ. اهو نور محمد پئسا پڄائي ويو هيڏي؟ نور محمد ڪو نه بلڪه الله بخش ڏئي ويو. اڇا. جي سائين. ٺيڪ آ ٺيڪ آ. اڙي ملا ملوڪ تون آ؟ اسان آمريڪا ۽ لنڊن کان ڊگريون وٺي آيا آهيون، ڪروڙين رپيا خرچ ڪري ڊاڪٽر ٿيا آهيون، هتي تون اسان جا مريض کاري پاڻ وٽ علاج انهن جو ٿو ڪرين، اسان پوء اسپتال کي بند ڪيون؟ سائين خاموش ٿيو، سائين جي حجري ۾ آواز سان نه ڳالهايو. ڇو نه ڳالهايون؟ ادب سکو، ادب سکو ڪجهه. هي ڇو نه ٿو ڳالهائي، ڊاڪٽر ٿيو ويٺو آ. ابا دل مراد ڪير آ اهو؟ ڇڏو ڇڏو سائين کي ڇڏو هڪ منٽ طبيعت چيڪ ڪيونس ڇڏوس. نه مولوي هي تون ڪهڙي ٻولي ۾ تعويذ لکي ڏين ٿو هي هي سڄا مريض اسان جا توڏي ڀڳيون بيٺا آهن. سائين مون سان ڳالهايو سائين مصروف آ. هي ڪهڙي ٻولي ۾ لکي ٿو پيو؟ سائين چيني ۽ ٻروچڪي ٻولي ۾ تعويذ لکي سائين لکي ڏي ٿو. سائين کي اصل ۾ عربي ايندي ڪونهي مڙئي ٻروچڪي ۽ چيني ۾ ڪم هلايون ٿا سائين. اڇا. جي جي جي. وي بابا وي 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 ٿو سمجهائين. عوام الناس ۾ شعور تمام گهٽ آ ٺيڪ آهي بابا مان پاڻ توکان وڏو هڪ ڊاڪٽر هيس مريضن لفٽ نه ڪئي پوء بسم الله ڪري ٽوپي ورتم هي تسبيح ڏيڍ ميٽر جو آ تسبيح ورتم ۽ هي ڪنٺا ڪلابا سڀ پائي ويٺو آهيان هاڻي مولا جا ڪيچ آهن هتي کچا کچ مريضن جا ائين معنيٰ انبو دنب پيا آهن هڪڙا ايندا آهن ٻيا ويندا آهن ٻيا بس مان ڊاڪٽري ڇڏي ادا سو تو جو تنهنجي مرضي آهي تون به اهو ڪم هاڻي منهنجي خيال ۾ ڇڏي ڏي. پوء مان به پوء مان به هاڻي اهو ڪم ڪيان ٻيو ڇا؟ جيڪو وڻئي هاڻي تون نڪرڻ جي هلو ته سائين اهو ڪم شروع ڪيو. نڪرڻ جي ڪري ڏيو هلو شاباش. ٺيڪ آ هاڻي ٽيم پورو ٿيو آ هاڻي ذڪر ڪندا نماز تي هلو ٺيڪ آ. ڀيا اچ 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 آ مريض يا مريض آ مريض يا مريض آ مريض يا مريض حق مريض يا مريض مريض آ مريض يا مريض حق مريض حق مريض يا مريض يا يا مريض سائين سائين سائين.